بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اهدني فيه لصالح الأعمال، واغزني فيه الحوائج والآمال، يا من لا يحتاج إلى التفسير والسؤال، يا عالما بما في صدور العالمين. صل على محمد وآله الطاهرين برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على رسول الله وآله آل الله، لا سيما صاحب العصر والزمان، أرواحنا له الفداء. دينيز اسنادك ماه مبارك رمضاني جبدني جغين وخدا لاك لاك شكر كي نتان سغا توفيق شزد بس جامعة چزرق ماه مبارك رمضاني جامعة چزرق بو روزة دكسه قرآن عبادات تهجد دون سقمل لك يونس بيت بي خداوند متعالي بأقوال لاك لاك شكر. ديرين جاوي دعائنك كسل بمتشندك اللهم اهدني فيه لصالح الأعمال. بارئ الله رزسنا لك نور إنمت بي لهم إنمت بي صالح إنمت بي لسنا ملك يومت بي توفيق شزبوس، واقضي لي فيه الحوائج والآمال. ومي حاجات كن زسنا لك مي آرزو يد سوچيغا مثلا خانه خدا چا عتبات مقدسه چا یا یانچی آرزو شرعی یا آرزو یدنادک دی حاجات کن روابوس و نی آرزو کنیکا تنچک نی تمنا کنیکا تنچک زره خداوند متعالشتانا زلندك. واقضي لي فيه الحوائج والآمال يا من لا يحتاج إلى التفسير والسؤال. خداوند متعالي في خطاب بس ماتس عرض بد بار إله لدو سيچك بوين يري بيقبو يري سامزات بو لا يحتاج إلى التفسير والسؤال. تيسو وسؤال بايد بو نياز مد يعني يري بيقبو زربت ني حاجات بو چين ني آرزو چين زره يران زربو چان دنبمت يري بيقبو تخصبيت خداوند متعالي بيقبو چونكي آية شريفة مطابق ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه. معزز نارك إنسان كن خلق باسون وارتخصبيت ما يارتخصبيت دكي إنسان إسنيا نكتي خطور سنبيان نكتي جاري چجربت بغاما ما يارتخصبيت ونحن أقرب إليه من حبل الوريد. دي جيميز سنارك ارتصا بسام ماز سنارك إنسان نسبت لن يمر يدزره بس خداوند متعالي بيقبو ارتخصبيت. ولكن حديثا نبيض اگرچه خداوند متعالي بيقبو انت حاجات كن بطيت، ولكن يحب أن تبث إليه الحوائج. ولكن خداوند متعالي بيقبو دوسيت رجالوك جات خداوند متعالي بيقبس ناتس حاجات كل شيء كزر بيت بو خداوند متعالي بيقبو اگرچه بطيت، ولكن خداوند متعالي بيقبو رجالوك جات انتوك ناتس حاجات كل ناتيل شيء خداوند متعالي شتانا سل بيت بو. يا عالما بما في صدور العالمين لدو سچپو كيرار تخطيطان بما في صدور العالمين من قامي سنين كنينو كتير قالت زربت بوف تخطيط كني أشبا. صل على محمد وآله الطاهرين. يرس پیغمبرنا پیغمبری آل کنیکا
درود تنظره خداوند متعال شتانا دود سلندک. ماه رمضانی چوبدین جغا واقعه بدر، جنگ بدر کبرا واقع سون کن انزرد و دیجاق پنوک اسلامی رمغنا مشرک کن کفار رمغ بدر ضربت بی ملسکا جم سون se و دی جنگ پنوک اسلامی لشکرلا پیروزی ورگل تبکن انزره. ماه رمضان چوبدین سن لا چنانچه محدث قومیس نقل بسید کی آقا رسول خدای پیغمبر سن لا اصحاب کن لا کسل بیومسون آیا سوچی گیتا متا چوکوما اصحاب کن گاما خاموش دوکس چوب جاز. اما آقا امیر المؤمنین پیغمبر کسل بیومسون عرض بس یا رسول الله ما حاضر یود. آقا امیر المؤمنین پیغمبر کیود چانکل پکره و بدری چاه yani çodon işte lepse çodon inanmışsın ve çukyong magas çukyong sena ağa amirel mu'in şapot loktuk zerbana dinare lumçik raruik saktigyons ki ağa amirel mu'in şapo naçar son sadupa diraru çomşukse ça degana gerçek basen ağa emirul mu'min şapoyan harakat base gerçeğe yan dobara hlumçik saktigyos snapasin çoğla ağa emirul mu'minin şapoyan mecbur son sadukba tanki diraru çocukse ça raru çot bana ağa emirul mu'min şaposkot peygamberine ashab kuni khidmalla yang langkilla sumeri seraru yons de lumpo sakti lumpo yang snapa sina tosla walida aga amir al-mu'minin kapo yang nachar son sajuk se diraru çocuk sena gayet pa walida aga amir al-mu'minin kapo gor peygamber hizmetlerle bana peygamber sual bas ya Ali yaran çiya gor ağa emir mu'min şapos aras bas ya Resulallah ngazes narek yonuk zerbana respasum hlung yonse tak hlung yonse nga yong mayan masaduk spin di hlung po çatçuk se yongma walida gor bayet bi Allah puni du inzere ağa emirul mu'minin şapos kasal biu Resul Huday şapos kasal biu ya Ali aya yaran taktasına dirarun dihlum poçin zerbo emirul mu'minin şapos arazat ne ya Resulallah Peygamber şapos kasal biu masun ya Ali evvel raru Cebrail na ferişta stonçik ne dese yonskan in yaran salam ba Misir hlumpo Mikail na ferişta stonçik ne dese yonskan in yaran salam ba. Sumir siraru İsrafil na ferişta stonçik ne dese yonskan in yaran salam ba. Ve du in ne inki zararu ve di hlumpo malaikun in Cebrail na Mikailna, İsrafilna dese yonkan in. Walida ulama kunis kasal bin son sedlo ki diri yani Ramzani çok dünyaga Xuday şükür mellaka umet bu sazavar in çünkü İslami maga rigal top ve di şükrane nimeti pia dua bayet bu ve dijak bu manayi bayet bu kasal bin son sed du mustahabi yani رجال بين زره كسل بيوم سنسد ودي جنگ بدر أولين جنگ إلو كي لشكر إسلام رجال توبيت بي جنگ چيك إن شاء الله خداوند متعالي في خصمتا أعمالكم قبول سنسه شبهای قدر درك بايت بي نصيب شزد سنشيك ببركة صلوات بر محمد و آل محمد